السلام عليكم، شلونكم حبايب؟ ان شاء الله تكونوا بخير. رجعنا لكم فيديو جديد. اليوم فيديو عندنا ملف قوي جبار ماكو منه. الملف شغال كوريا عالمية 32 64 بدون اي مشاكل، بدون اي كراشات. الملف امن على الحسابات الاساسية، ما بي اي نوع من انواع ال ban، ووياه جدار حماية وملف حماية وشروحات كاملة مفصلة عن طريقة التركيب مال الملفات. طبعا كيف تطلع التركيب او كيف تركب الملف؟ فبكل بساطة تروح على قناته على التليجرام، بعد تلقون برابطهم بالوصف. تروح على قناته مال التليجرام، تنتظر على ما يفتح، تجي هنا بالتعليقات، عموما تدخل بالتعليقات وتكتب شروحات تفعيل، او العفو، اكتب جدار ناري فقط. اكتب جدار ناري بالتعليقات، راح يطلع لك الشرح والتطبيق وياها الملف الحماية. كل شي آمن على الحساب الأساسي، ملف حماية وجدار ناري وكل شي موفر لكم بالجروب. مجرد ما تكتبون يطلع لكم بدون أي تأخير. وبس خليكم ويا ال game. هذا ال game بسيط من الملف، من قوة الملف. فتابعوا الفيديو للنهاية ولا تنسون ال like والاشتراك. ومسوي لكم كل جمعة مسابقة على حسابات مدفوعة. عندي حسابات للبيع بالقناة مالتي، حسابات صيد للبيع بسعر كسر ونار. وبس كملوا ودمتم في امان الله. يا شيخ الله ياخذكم.